اچھا، کجھ لوگ ایسے ہن جیڑھے مثال عید پڑھ کے عید توں بعد ولا صدقہ فطر ݙیندے ودے، کیا انہاں دا صدقہ فطر تھی ویسی؟ السلام علیکم ناظرین، شفقت بلال اسٹوڈیو میں آج ایک مرتبہ پھر آپ تمام دوستوں کو خوش آمدید کہتے ہیں۔ الحمدللہ عز و جل سلسلہ صدائے رمضان ٹرانسمیشن جاری و ساری ہے۔ آپ تمام دوستوں کی کمال محبتیں، کمال پیار۔ آپ لوگ فیس بک پر، یوٹیوب پر آپ بہت محبتیں دے رہے ہیں۔ اللہ پاک آپ تمام دوستوں کو سلامت رکھے۔ آمین۔ ماشاءاللہ ہمارے مہمان خصوصی جناب حضرت علامہ مولانا قاری محمد صدام سعیدی صاحب آج ہمارے مہمان خصوصی ہیں، اور ساتھ ہی میں ہمارے بہت ہی پیارے بھائی، ہمارے علاقے کی پہچان، بہت ہی معزز شخصیت، جناب محمد حسنین بھائی، آپ بھی ہمارے اسٹوڈیو کی زینت بنے۔ جناب، آپ کو بھی بنڈل آف thanks, آپ کا بھی شکریہ، آپ تشریف لے آئے، کمال مہربانی۔ قاری صاحب، ماشاءاللہ آج کا جو ہمارا سیگمنٹ ہے وہ ہے صدقہ اور زکوٰۃ اور فطر، اس کے حوالے سے۔ صدقہ فطر آخر چیز کیا ہے اور صدقہ فطر جو ہے کتنا ہے، کتنا دینا ہے اور کیوں دینا ہے؟ بالکل۔ یہ جو سوالات ہمیں موصول ہوئے ہیں اس کے حوالے سے اگر آپ رہنمائی فرمائیں، ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واقعی اے جیڑھے ایام ہن، ساݙے الحمدللہ اکثریت عوام اہل سنت کثیر تعداد دے اندر ذوق و شوق دے نال بڑھ چڑھ کے بھرپور انداز و طریقہ کار دے نال صدقہ وی ادا کریندن اور ایویں ہی زکوٰۃ وی ادا کریندن۔ تے واقعی اے ماہ رمضان دے آخری ایام اور آخری عشرہ چلدا پئے، تاں صدقہ فطر وی انہاں ایام وچ لوگ اکثریت جیڑھے ادا کریندن، اور صدقہ فطر ادا کرݨ دا ایہو ہی موسم اور ایہو ہی ٹائم ہے۔ تساں اچھا ہی سوال کیتے۔ صدقہ فطر سب توں پہلے ساکوں پتہ کرݨا چاہیدا ہے کہ صدقہ فطر ساکوں پتہ ہووے کہ ہے کیا۔ صحیح۔ صدقہ فطر کوں ادا جو کریندے ایندا مقصد کیا ہے، اور صدقہ فطر جو فی بندے دی کیا مقدار ہے کہ فی بندے تے کتنا فطر دا صدقہ کتنا واجب ہے، کتنی ہک مقدار ہے۔ تاں آقا علیہ الصلوٰۃ والسلام دے دور مبارک دے اندر، سرکار دے زمانہ مبارک دے اندر اساں ݙسیسوں، ݙیکھسوں کہ صدقہ فطر دا کیا مقدار معین ہئی۔ صحیح۔ تاں صدقہ فطر پہلے، سب توں پہلے ہر صاحب استطاعت و صاحب نصاب مسلمان تے واجب ہے۔ صحیح۔ اور صدقہ فطر کوں ادا کرݨ دا مقصد ہے کہ روزے دی کمی کوں پورا کرݨ واسطے اور معاشرے دے اندر، اپݨے محلے و وستی دے اندر، اپݨے علاقے دے مستحق اور نادار و غریب لوگوں دی مدد واسطے صدقہ فطر کوں ادا کرݨا چاہیدا ہے۔ صحیح۔ اور ایویں صدقہ فطر دی کیا مقدار ہے؟ آقا علیہ الصلوٰۃ والسلام دے زمانہ مبارک دے اندر جنس گندم دی مقدار صدقہ فطر ادھا صاع ہئی۔ صحیح۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام دے زمانہ مبارک دے اندر جو دی جنس، کھجور اور کشمش دی جنس دا صدقہ فطر دی مقدار ہک صاع ہئی۔ ول ساݙے فقہاء کرام، علماء کرام، مفتیان کرام نے بڑے ہی مدلل انداز دے نال تہاݙے ساݙے واسطے آسانی بݨا تے ایں مقدار کوں، ایں صاع کوں وزن دے اندر تبدیل کیتے۔ صحیح۔ تاکہ ایں صاع کوں اور ایں وزن کوں مختلف اوقات اور مختلف مقامات تے ایندا اطلاق کرݨ آسان تھی ونڄے۔ صحیح۔ تاں آقا علیہ الصلوٰۃ والسلام دے زمانہ مبارک دے اندر جنس گندم دی مقدار صدقہ فطر ادھا صاع ہئی، اور جنس جو، کشمش اور کھجور دی صدقہ فطر دی مقدار ہک صاع ہئی۔ تو فقہاء کرام، علماء کرام نے ایں دور دے اندر ایں مقدار کوں وزن دے اندر جیڑھا کڈھے، او اے ݙسائے کہ آقا علیہ الصلوٰۃ والسلام دے زمانے مبارک دی او مقدار کوں اڄ دی دور دے حاضر دے وزن دے تساں گندم، جنس دی گندم دا اگر فطرانہ ادا کریندے وے، تساں اپݨی طرفوں 1 کلو 920 گرام، یعنی 1920 گرام ادا کریندے وے، تاں فی بندے دا صدقہ فطر ادا تھی ویندے۔ اور جنس گندم دی جنس دا۔ گندم دی جنس دا۔ صحیح۔ اور جنس جو، جنس کشمش اور جنس کھجور دی مقدار ہک صاع ہئی، تاں علماء کرام نے ایں دور دے اندر اوں مقدار کوں 3840 دے مطابق بݨائی ہے کہ تساں 3840 گرام ادا کر ݙیو تاں تہاݙا صدقہ فطر ادا تھی ویسی۔ صحیح۔ اور ایویں ہی اگر تساں اپݨی توفیق دے مطابق، اپݨی جیب دے مطابق اگر تساں ہیں جنس دی مقدار کوں ہی ادا کر ݙیسو، 1920 گرام گندم دی جنس کوں ادا کر ݙیسو، تہاݙا صدقہ فطر ادا تھی ویسی۔ کشمش، کھجور یا جو دی مقدار ہک صاع کوں 3840 کوں ادا کر ݙیسو تاں تہاݙا صدقہ فطر ادا تھی ویسی۔ اور ہاں، تساں 1920 گرام جنس گندم دی مقدار دی، وزن دی، 1920 گرام دی وزن دی قیمت اپݨے مقامی مارکیٹ دے مطابق، اپݨی مقامی مارکیٹ دے رقم دے مطابق تساں اگر ادا کر ݙیسو، تہاݙا او وی رقم ادا کر ݙیسو، تہاݙا او وی صدقہ فطر ادا تھی ویسی۔ صحیح، ماشاءاللہ۔ اور صدقہ فطر کیڑھے وقت ادا کرݨا چاہیدا ہے؟ صدقہ فطر کوں ادا کرݨ دا کیا ٹائم ٹیبل ہے؟ تاں البتہ صدقہ فطر دا ادا کرݨ دا وقت اور ٹائم ٹیبل اے ہے کہ صبح عید الفطر آلی وار جیلے بندہ شوال دا چندر ݙیہدے، تاں شوال دے ہلال کوں ݙیکھݨ توں بعد صبح صادق کول گھن کے نماز عید کول ادا کرݨ کول پہلے ہر بندہ، ہر صاحب استطاعت، صاحب نصاب اپݨا صدقہ فطر ادا کر ݙیوے۔ البتہ بسا اوقات الحمدللہ کثیر تعداد دے اندر اہل سنت دی ہک کثیر تعداد ہے کہ جیڑھے عید الفطر دے ݙینہہ کول آوݨ کول ہی پہلے پہلے ماہ رمضان دے ایام صدقہ فطر ادا کر ݙیندن۔ تاں ماہ رمضان دے ایام دے اندر جیویں ہݨ آخری عشرہ چلدا پئے، لوگ کثیر تعداد دے اندر آخری ایام کوں، عید الفطر دے آوݨ کول پہلے پہلے اپݨا صدقہ فطر ادا کریسن۔ اچھا، کجھ لوگ ایسے ہن جیڑھے مثال عید پڑھ کے عید توں بعد ولا صدقہ فطر ݙیندن ودے، کیا انہاں دا صدقہ فطر تھی ویسی؟ عید الفطر کول پہلے پہلے جیویں کثیر تعداد دے اندر لوگ ماہ رمضان دے ایام دے اندر ہی صدقہ فطر ادا کر ݙیندن، تاں صدقہ فطر ماہ رمضان دے اگر ایام وچ ہی ادا کر ݙیسو تاں صدقہ فطر ادا تھی ویسی۔ اور چاہیدا ایویں کہ اگر تساں ماہ رمضان دے ایام وچ صدقہ فطر ادا نہیں کر سڳدے، مصروفیت دی وجہ توں یا مجبوری دی وجہ توں، تاں انہاں کوں چاہیدا کہ عید الفطر دے آلی ݙیہاڑ صبح صادق کول گھن کے عید دی نماز پڑھݨ کول پہلے پہلے اپݨا واجب صدقہ فطر ادا کر ݙیون۔ اگر کوئی بندہ عید الفطر کول پہلے پہلے وی ادا نہیں کر سڳدا، تاں اوکوں چاہیدا ہے کہ عید الفطر کوں ادا کرݨ توں فوراً بعد، نماز عید الفطر ادا کرݨ دے فوراً بعد اپݨا واجب صدقہ فطر ادا کر ݙیوے۔ اگر کوئی بندہ صدقہ فطر عید الفطر ادا کرݨ دے بعد وی اگر تاخیر کریندے، تاں اوندے ادا کرݨ اوندے تے لازم اور واجب ہے، اپݨا ادا کرݨا چاہیدا ہے۔ جتنی تاخیر کرے اوندے تے لازمی ہے کہ اپݨا واجب ادا کرے، لیکن البتہ اے ہے کہ اوندے ثواب دے اندر کمی تھی ویسی۔ اچھا حضرت، اے کیویں پتہ لڳسی کہ اے صدقہ فطر اساں ݙیوݨا کیکوں ہے، حقدار کیڑھا ہے؟ ہاں، اے اچھا سوال کیتے وے۔ بسا اوقات اساں اپݨی طرفوں سمجھدے ہیں کہ اساں ادا کر ݙتے، اساں صدقہ فطر مستحق اور حقدار لوگوں تک پہنچا ݙتے۔ اساں کوں چاہیدا ہے کہ جیویں الحمدللہ پڑھے لکھے لوگ کثیر تعداد دے اندر اپݨا صدقہ فطر ادا کریندن، زکوٰۃ ادا کریندن، تاں انہاں کوں چاہیدا ہے کہ ݙیکھ بھال کے حقدار اور مستحق لوگوں تک اپݨا صدقہ فطر پہنچاون۔ اور صدقہ فطر دا مقصد وی ایہو ہے نا کہ صدقہ فطر پہلے تاں روزے دی کمی کوں پورا کریندے اور ݙوجھا معاشرے دے مستحق اور غریب لوگوں دی مددگار بݨدے۔ صحیح۔ اور ایویں ہی ساکوں چاہیدا ہے اساں نا بڑی ٹٹول بٹول کے جیڑھے مستحق اور حقدار لوگ ہن، صحیح۔ تاں کیڑھے، ساکوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ صدقہ فطر دے کیڑھے مستحق ہن، صدقہ فطر دے کیڑھے حقدار ہن۔ ساکوں اے وی تاں پہلے پتہ کائنی ہوندا۔ ساکوں پتہ ہووݨا چاہیدا کہ صدقہ فطر دے کیڑھے مستحق ہن۔ جیڑھے بندے صاحب زکوٰۃ دے مستحق ہن، اوہی صدقہ فطر دے مستحق ہن۔ یعنی جنہیں کوں زکوٰۃ جنہیں کوں زکوٰۃ اساں ادا کر سڳدے ہیں، جنہیں تک زکوٰۃ پہنچا سڳدے ہیں، جیڑھے زکوٰۃ دے مستحق ہن، اوہی صدقہ فطر دے مستحق ہن۔ مثلاً غریب، یتیم، مسکین، مقروض، او لوگ صدقہ فطر دے مستحق ہن۔ اچھا حضرت، گھر دے وچ جتنی بندے ہن، چھوٹا وݙا، سارے کوں صدقہ فطر ݙیوݨا چاہیدا ہے، یا گھر دے جیویں بالغ ہن یا وݙے ہن، انہیں کوں اپݨا صدقہ ݙیوݨا چاہیدا ہے؟ نہیں حضور شفقت بھائی، گھر دے جتنے وی افراد ہن، گھر دے جتنے افراد ہوسن، سارے افراد دا صدقہ فطر ادا کرݨا لازم اور ضروری ہے۔ اور جیڑھا گھر دا وارث ہوسی، جیڑھا گھر دا سرپرست اعلیٰ ہوسی، اوندے اتے اپݨے گھر دے جملہ تمام افراد دا صدقہ فطر کوں ادا کرݨا واجب اور لازمی اور ضروری ہے۔ چاہے گھر دے افراد، بسا اوقات بعض لوگ اے وی ذہن رکھیندن کہ ہاں، ساݙے گھر دے افراد ست بالغ ہن تے ترے نابالغ ہن، تے ساکوں چاہیدا ہے کہ اساں بالغ افراد دا صدقہ فطر ادا کر ݙیوں، تاں نابالغ دا ادا نہیں کرݨا چاہیدا، نہ انہیں دا ادا ہوندا ہے۔ تاں نہیں، ایں نہیں کہ گھر دا سرپرست اعلیٰ اپݨے جملہ گھر دے افراد دا صدقہ فطر ادا کریسی، چاہے او گھر دے افراد ترے نابالغ کیوں نہیں۔ گھر دے جملہ تمام افراد دا، چاہے تہاݙے ٻال، تہاݙے ٻچے نومولود ہی ہن، پنگھوڑے دی حالت دے اندر ہی ہن، تہاݙے ٻال چاہے جیڑھا پنگھوڑے دی حالت وچ، اوندا وی تہاݙے تے صدقہ فطر، گھر دے سرپرست اعلیٰ تے فطر دا صدقہ ادا کرݨ لازم اور ضروری ہے۔ صحیح ہے، ماشاءاللہ، صدقہ فطر دے حوالے نال ٻہوں ہی عمدہ انداز نال رہنمائی فرمیندے پئے ہاوے۔ اللہ پاک تہاݙے علم وچ، عمل وچ برکتاں عطا فرماوے۔ ماشاءاللہ، محمد حسنین بھائی، تساں وی الحمدللہ صدائے رمضان پروگرام دا حصہ بݨے ہوئے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اچھا حسنین بھائی، ماشاءاللہ، ماہ رمضان المبارک دا ہݨ آخری عشرہ چلدا پئے، تے ماشاءاللہ ماہ رمضان دے روزے وی تساں پورے رکھے ہوسن؟ الحمدللہ۔ سارے روزے رکھے؟ سارے رکھے۔ کیا بات ہے۔ اچھا، اے ݙسو، ماہ رمضان دے، پچھلا ماہ رمضان ہے، اوندے روزے وی رکھے ہن وے، ایں ماہ رمضان دے روزے وی رکھدے پئے وے۔ ماشاءاللہ، ماہ رمضان دے روزے پچھلے سال لڳے ہن یا ایں سال ماہ رمضان دے روزے لڳدے پن کائنا؟ پچھلے ماہ رمضان وچ روزے لڳے کائنا۔ اچھا۔ تے اوندے کولوں ہݨ الحمدللہ کجھ موسم ٹھڈا ہے۔ بہتر موسم ٹھڈا ہے تے روزے لڳدے وی کائنی پئے۔ صحیح۔ اچھا، پر ہݨ ایمان دی سلامتی ہے۔ اگر ایمان دی سلامتی ہووے نا بندے دے وچ، تے روزہ تاں کجھ ہی نہیں۔ روزہ کجھ۔ صحیح ہے، لو، جیویں ہݨ ساݙا علاقہ ہے، ماشاءاللہ دیہاتی علاقہ ہے، لوگ رڑھیں وی کپیندن، کم وی کریندن، ول وی روزہ رکھی ودن۔ ایمان دی مضبوطی۔ ایمان دی مضبوطی ہے، واقعی، واقعی۔ اچھا، ماشاءاللہ حسنین بھائی، اے ساݙے علاقے دے وچ تساں ݙیہدے ہوسو کہ کیا ساݙے علاقے دے لوگ یا دوست احباب جیویں تہاݙے چاہݨ والے ہن یا لوگ ہن، بھرا ہن، دوست ہن، جو وی ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو کہ صدقہ فطر دے حوالے نال کوئی پیغام انہاں کوں ݙیوݨا چاہسو؟ جیڑھا صدقہ فطر ہے، اے تاں ہر مسلمان اتے واجب ہے۔ صحیح۔ تے میں اے وی آکھساں بھئی ہر مسلمان ادا کر ݙیوے۔ ہاں، وقت تے ادا۔ وقت تے ادا کر ݙیوے، تے رمضان شریف دے وچ وی ادا کرے۔ ہاں، تاکہ لوگ عید وی چنڳی گزار سڳن، اساں وی۔ صحیح ہے۔ او جیویں اساں عید گزاروں سارے نال، او وی چنڳی عید گزار ڳئے۔ فی الحال دوستو، ساکوں اجازت ݙیسو، ملسوں نویں ایپیسوڈ دے نال۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔